السلام علیکم، امید کرنا سارے بھینا بھرا ٹھیک ٹھاک، جتھے وی ہوسو خوش باش ہوسو۔ میں محمد کلیم، تساں تکی رہے ہو اپنا کشمیر۔ اج نی ویڈیو نا تساں ٹائٹل اور تھمبنیل تکیا ہوسی کہ اج نی ویڈیو کس طرح نی ہوسی۔ جی بالکل، اج اساں جائی رہے ہاں سہنسے سی اگے اک علاقہ آ، اتھے اساں چلساں، اتھے اج اک شادی ہوسی، دیسی جا کلچر ہوسی، او تساں کی اگے چلی تے اساں تساں کی دساں۔ تساں پتہ کہ پرانے دور کی برات پیدل جانی ہونی سی اور ڈولی آلا کلچر ہے جیہڑا، او تساں کی دساں انشاءاللہ۔ اج اساں اتھوں چلنے آں سہنسے سی اگے اس علاقے کی، اگے چلی تے تساں کی پورا ماحول دساں کہ کس طرح نا ماحول ہوسی، کہڑا گراں آ۔ اگے چلنے آں ہن بغیر وقت کی ضائع کیتے، اج نی ویڈیو نا باقاعدہ کرنے آں آغاز۔ اس ٹائم جی اساں گلپور سی نکلتے آں اور اساں جائی رہے اگے سہنسے آلی سائیڈ۔ سہنسے چلساں، اس تے اگے جیہڑا گراں ہے اساں ادھر وی چلنا ہے، فیر تساں دسنے چلنے آں۔ ماشاءاللہ بڑے خوبصورت ہے تحصیل سہنسہ نے جتنے وی علاقے نا، یقین کرو کہ انتہائی خوبصورت ہے اور بے شمار میں تحصیل سہنسہ نے علاقے نی ویڈیوز وی بنائی آں۔ اس ٹائم اساں پہنچی گئے ہیں جی سہنسہ بازار کی۔ ہن اساں اتھوں اگے نکلنے آں، اس علاقے نی طرف جانے آں۔ ہن اساں پہنچی گئے ہیں شادی آلے نے گھرے کول۔ ماشاءاللہ بڑا خوبصورت گراں آ۔ اساں جی ہن چلنے آں براتاں نال۔ برات تے اتھوں جاسی، اے کول ہی گھر آ، تھوڑا جیہا اگے ہی آ، اگے چلی تے او وی تساں دسنے آں۔ جانے کس شوق سے پرویا پھلاں دا سہرا، جانے کس شوق سے پرویا مالن نے سہرا، جانے کس شوق سے پرویا پھلاں دا سہرا، جانے کس شوق سے پرویا سوہنا سہرا۔ سہرا تیرا گاندی آں میں شگن مناندی آں، سہرا تیرا، سہرا تیرا گاندی آں میں شگن مناندی آں، ہیرے موتی لال جڑاندی آں، ہیرے موتی لال جڑاندی آں۔ جانے کس شوق سے پرویا پھلاں دا سہرا، جانے کس شوق سے پرویا سونے دا سہرا۔ آوے بنی رات چڑھ کھارے، اماں تیری روپیے وارے۔ آوے بنی رات چڑھ کھارے، اماں تیری روپیے وارے۔ ہائے جانے کس شوق سے پرویا پھلاں دا سہرا، جانے کس شوق سے پرویا سونے دا سہرا۔ سہرا تیرا گاندی آں میں شگن مناندی آں، سہرا تیرا، سہرا تیرا گاندی آں میں شگن مناندی آں، ہیرے موتی لال جڑاندی آں، ہیرے موتی لال جڑاندی آں۔ جانے کس شوق سے پرویا پھلاں دا سہرا، جانے کس شوق سے پرویا سونے دا سہرا۔ آوے بنی رات بن گانے، تیرے چاچے مامے۔ آوے بنی رات تو بن گانے، جی شالا تیرے چاچے مامے، ہائے جانے کس شوق۔ یہ چھوڑنا۔ ادھر، ادھر۔ ہن جی اساں کھانا کھان گئے آں، کھانا کھانے آں، تساں دسنے آں۔ اے نے مٹھے چاول۔ مٹھے چاول۔ اے بھیا صاحب بنائے۔ ہلا۔ ماشاءاللہ، پھر مزہ دیتا۔ کیونکہ تساں لگنا آ، پرانے کئی گھر بندے ہو۔ مزہ نہ دیتا نا، پیسے واپس۔ ہلا۔ ہاں۔ کتنا عرصہ ہوئی گیا اس کمے چ؟ انشاءاللہ، اے 40 سال ہوئی گئے۔ 40 سال ہوئی گئے؟ شروع تو ایہہ کم ہے۔ اچھا۔ ہاں۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ سب تو مزیدار نی چیز کیہڑی؟ 80 سال نا تجربہ۔ اچھا، 80 سال نا تجربہ۔ والد صاحب بھی ایہہ کم کرنے سے۔ اچھا۔ بڑے بھائی او بھی ایہہ کم کرنے، میں بھی ایہہ کرنا، نکا بھی ایہہ کم کرنا۔ اچھا۔ 80 سال نا ہوئی گیا نا۔ ہاں، ہاں، تو سارے جمع کیتا، 80 سال بنائی اوڑے نے۔ بنائی اوڑے، پورے ایہہ کرنے۔ کیا بھائی۔ چاولوں کی مارشل اتنی بڑی ہوئی نا ڈش پوری۔ ہاں۔ ٹھیک، ٹھیک۔ تساں تو ہونے اچھی جگہ، اتھا یقین کرو آئے۔ اساں پر کچھ گھنٹے ہی ہوئے۔ جہاں تک اکھاں بھاری پڑی نے، سبسکرائب کیجیے۔